یاسین دندانے دہا یاسین دندانے دہا صلی علی یاسین یاسین دندانے دہا صلی علی محمود سے حامد ہوا محمود سے حامد ہوا احمد محمد مصطفیٰ احمد محمد مصطفیٰ حمیم کا صلی علی حمیم کا اعراز دا حمیم کا تو حقیقت ہے میں صرف احساس ہوں سمندر میں بھٹکی ہوئی پیاس ہوں تو سمندر میں بھٹکی ہوئی پیاس ہوں میرا گھر خاک پر اور تیری راہ گزر میرا گھر خاک پر اور تیری راہ گزر سدرۃ المنتہا سدرۃ المنتہا سدرۃ کجا تو امیر حرم اجم تو امیر حرم میں فقیر اجم تیرے گن اور یہ لب تیرے گن اور یہ لب میں طلب ہی طلب تو عطا ہی عطا کاسائے ذات ہوں تیری خیرات ہوں تو اثر میں دعا تو اثر میں دعا تو اثر میں دعا تو کجا من کجا کجا تو کجا من کجا کجا تو کجا من کجا کجا تو کجا من کجا دوریاں سامنے سے جو ہٹنے لگے جالیاں سے نگاہیں لپٹنے لگے جالیوں سے نگاہیں لپٹنے لگیں آنسوؤں کی زبان او میری ترجمان
آنسوؤں کی زبان، ترجمہ دل سے نکلے صدا، دل سے نکلے صدا، دل سے نکلے صدا، تو کجا من کجا کجا، تو کجا من کجا کجا، من کجا ذکر کجا ذکر کجا، تو کجا من کجا ذکر کجا، اللہ اللہ نسبت شاہ و گدا صلی علی